ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 5-ئاينىڭ 21-كۈنى. ئاۋۋال تۈزىتىشىمنى ئېيتاي. تۈزىتىشىم شۇكەنكى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئۆتكەندە سۆزلىگەن مۇھاكىمە ۋە لېكسىيەدە جاڭ زېمىن 99-يىلى 11-ئايدا موسكۋا، ياپونىيە دەپتىمەن. ئۇنى تۈزىتىپ، 98-يىلى 11-ئايدا موسكۋانى، ئاندىن ياپونىيەنى زىيارەت قىلدى دەپ ئاڭلىشىڭلارنى ۋە كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن. ئىككىنچىسى، جاڭ زېمىن 99-يىلى ئامېرىكىنى زىيارەت قىلدى دېگەن سۆزنى تۈزىتىپ، 97-يىلى 10-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرىغا زىيارەتكە كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنتى بىل كلىنتون 98-يىلى 6-ئاينىڭ 27-كۈنى بېيجىڭنى جاۋابەن زىيارەت قىلدى دەپ تۈزىتىپ ئاڭلىشىڭلارنى ۋە كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن نۆۋەتتە ئاسىيا، شەرقىي شىمالىي ئاسىيادا زىيارەتتە بولۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. ئۇنىڭ نەتىجىسى، بۇ زىيارەتنىڭ نەتىجىسى ئالدىمىزدا. بەلكى بىرلەشمە باياناتلار ئېلان قىلىنغاندىن كېيىن ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن، شۇ ۋاقىتتا ئۇچرىشىمىز. لېكىن بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان ئىككىنچى خىل بىر ۋەزىيەتتە، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى نېد پرايس ھازىر ئىككى پارچە بايانات ئېلان قىلدى. ئۇنىڭ بىرىنچىسى، بىر جۇڭگو پىرىنسىپى ۋە بىر جۇڭگو سىياسىتى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ. ئۇنىڭ ئىككىنچىسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلەت ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىدۇ، يەنى شىنجاڭنى زىيارەت قىلىدۇ. شۇ زىيارەتنىڭ جەريانى قانداق بولىدۇ؟ بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى نېد پرايس بايانات ئېلان قىلدى. بۈگۈن مۇشۇ ماۋزۇلار ئاستىدا سىلەر بىلەن لېكسىيە مەيدانىدا ئۇچرىشىمىز، ۋەتەنداشلار. ئۈمىدىم شۇكى، ھېچقاچان سىلەرگە بۇنداق تەلەپ قويغان ئەمەس. بۈگۈن قويىدىغان تەلىپىم، بۇ لېكسىيەلەرنى دىققەت بىلەن ئاڭلاڭلار، ۋەتەنداشلار. ئاڭلاپ بولۇپ، تەسەۋۋۇر قىلىڭلار، مۇھاكىمە قىلىڭلار، ۋەتەنداشلار. چۈنكى بىز مۇشۇ بىر ھەپتە، ئىككى ھەپتە ئىچىدە شۇنداق دېدۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسىيا سىياسىتىدە، يەنى جۇڭگوغا قاراتقان سىياسىتىدە زور ئۆزگىرىش يۈز بەردى. بەلكى بۇ ئۇيغۇرلارغا پايدىلىق تەرەپكە ۋە شۇنداقلا ئاسىيادىكى خەلقلەر، مەزلۇم خەلقلەرگە پايدىلىق تەرەپكە، تىبەت، خوڭكوڭدەك قاراپ ئۆزگەردى بۇ سىياسەت دېدۇق. بۈگۈن مۇشۇ لېكسىيەلەرنى سۆزلەپ بولغاندىن كېيىن، سىلەر بىلەن بىرلىكتە ۋەزىيەت ۋە مۇھاكىمە ئېلىپ بارىمىز، ۋەتەنداشلار. بىرىنچى ماۋزۇ. پىرېزىدېنت جو بايدېننىڭ ئاسىيا زىيارىتىدە ئىشلىگەن تۆت خىل ئىشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۈرىكىگە سانچىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 20-كۈنى بۈيۈك ئىراد تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 5-ئاينىڭ 20-كۈنى كورېيەگە يېتىپ كېلىپ، ئاسىياغا قاراتقان 5 كۈنلۈك زىيارىتىنى باشلىۋەتتى. پىرېزىدېنت جو بايدېن كورېيە ۋە ياپونىيەنى زىيارەت قىلىش مەزگىلىدە ئىتتىپاقداشلار بىلەن ئورتاق تونۇش ھاسىل قىلىدىغانلىقى دىققەت قوزغىدى. تۆت تۈرلۈك ئىش، ئەگەر ئىلگىرىلەش بولىدىغان بولسا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېشىنى ئاغرىتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن شەنبە كۈنى كورېيەنى، ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ياپونىيەنى زىيارەت قىلىدۇ. بەلكى ياپونىيەدە تۆت تەرەپ بىخەتەرلىك، يەنى كۋاد سۆھبىتىگە قاتنىشىدۇ. پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلار ئوتتۇرىسىدىكى رەھبەرلىك كۈچىنى نامايان قىلماقچى بولدى. جۇڭگو ۋە چاۋشيەنگە يوشۇرۇن ئەمەلىي كۈچنىڭ نېمە ئىكەنلىكىدىن سىگنال بېرىپ، ئىتتىپاقداشلار ئوتتۇرىسىدا ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنى كۈچەيتمەكچى بولدى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى پارتلىغاندىن كېيىن، ئامېرىكىنىڭ تىنچ ئوكياندىكى مۇھىم ئىتتىپاقداشلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ يوشۇرۇن تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىدىن تەخىرسىزلىك ۋە جىددىيلىك ھېس قىلدى. پىرېزىدېنت جو بايدېن بۇ زىيارەت مەزگىلىدە كورېيەنىڭ كۋادقا قاتنىشىشى جەھەتتە ئىلگىرىلەش ھاسىل قىلامدۇ يوق؟ كورېيە سات قوغدىنىش سىستېمىسىنى كۈچىنى ئاشۇرۇشنى ئوتتۇرىغا قويامدۇ يوق؟ كورېيە، ياپونىيە، ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىقتىساد رامكىسى، IPEF كە قاتنىشامدۇ يوق؟ ھەمدە پىرېزىدېنت جو بايدېن كورېيە بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى بىر-بىرىگە يېقىنلاشتۇرامدۇ يوق؟ بۇلارنىڭ ھەممىسى جۇڭگو كومپارتىيەسىنىڭ دىققىتىنى تارتتى ۋە بۇ پارتىيەنى جىددىيلەشتۈرۈۋەتتى. جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەن 5-ئاينىڭ 19-كۈنى مۇنداق دېدى: جۇڭگو تەرەپ پىرېزىدېنت جو بايدېننىڭ ئاسىيا زىيارىتىدىن كېلىۋاتقان ئۇچۇرلارغا يېقىندىن دىققەت قىلىۋاتىدۇ. كورېيە كۋادقا قاتنىشىش ئۈمىدى بارلىقىنى بىرلەشىپ بىلدۈردى. دېمەك، ھازىر بىرىنچى مەسىلە ھەل بولدى دېگەن گەپ. سابىق كورېيە پىرېزىدېنتى ۋۇن جيېئىنگە ئوخشىمايدىغان تەرىپى، كورېيە يېڭى پىرېزىدېنتى ساك ئېئول ئامېرىكا كورېيە ھەربىي ئىتتىپاقىنى كۈچەيتىشنى ئارزۇ قىلىدىغان يېڭى پىرېزىدېنتتۇر. شۇنداقلا رايون دائىرىلىك بىخەتەرلىك خىزمەت گۇرۇپپىسى تۆت تەرەپ بىخەتەرلىك دىئالوگىغا قاتنىشىشنى ئۈمىد قىلىدۇ كورېيەنىڭ يېڭى پىرېزىدېنتى. دېمەك، ئىككى مەسىلە ھەل بولدى. ئاقساراينىڭ باياناتچىسى يېقىندا پىرېزىدېنت جو بايدېننىڭ ئاسىيا زىيارىتىنى تەسۋىرلەپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئەركىن ئېچىۋېتىلگەن ھىندى تىنچ ئوكيان رايونى ھەمدە ئامېرىكا، كورېيە، ياپونىيە شەرتنامە تۈزۈشكەن ئىتتىپاقداشلارنىڭ ئىتتىپاقلىقى گرانات تاشتەك ئۇيۇل مۇستەھكەم بولىدۇ، دەپ كۆرسەتتى. ئامېرىكا فوكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: كۆزەتكۈچىلەرنىڭ قارىشىچە، پىرېزىدېنت جو بايدېن كۋاد پىلۇسنى بەرپا قىلماقچى. بۇنىڭغا مۇشۇ رايوندىكى كورېيە، يېڭى زېلاندىيە ۋە ۋيېتنامنىمۇ قاتناشتۇرىدۇ. مەسىلەن، ھازىر ئۈچ دۆلەت ئاۋۋالقى تۆت دۆلەتكە قوشۇلدى، قوشۇلىدۇ، قاتناشتۇرىدۇ پىرېزىدېنت جو بايدېن. شۇڭا جو بايدېن كۋاد پىلۇس مۇشۇنداق بىر ئىتتىپاقداشلىقنى ۋە ئىتتىپاقلىقنى ھاسىل قىلىدۇ، دەيدۇ ئامېرىكا فوكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسى.